موئی مبارک جناب حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم یم کی زیارت ونکس کران بغدادس اندر موجود حضرت جنید بغدادی رضی اللہ عنہ سنس روزے پاکستان نبی دین دنیا مغلے آسے نہ یوز بد نصیب یہ کھالی سکا دربارت گئی صبح نبی دین دنیا مغلے آہا چول دیدار وچنے ایسی نامال دم یوبا دوری رودو کیا چھوئیتے گوسے دوری رودو کیا آہا پری گومود پر چلب آسے آگا پری گومود پر چلب اللہ چول دیدہ